بمعز زمصنا ريبورت كن زري تمساساله وقبل اذا خفأ نايريب وانجلات احواتنا بحواتن يفصم A few moments later ለምሳሌ እኔ ምናልባት አንድ ሁለት ቀን ገልጬ ይሆናል እስካሁን ገልጬው አላቅም ነበር እሺ እኛ ጊዜያዊ አስተዳደሩ ባደረገው ጥናት ከዩኒቨርሲቲዎች ጋር ባደረገው ጥናት ትግራይ ውስጥ የተፈጸሙ የሴክሹዋል ቫዮለንስ ጥፋቶች በ10 ሺዎች የሚቆጠሩ ሴቶች የተደፈሩበት ኢንሲደንት ጥናት ሲናደርግ 76%ን የኤርትራ ሰራዊት ፈጽሞታል ነው እንጂ ተሐሳዊ አብዝ ገዛ ዝገበል አሎ እንደህሪሉካ قبل على ديسكر عنا خسارتا معصون استيلكا قبل إلا نتكافت خاطرت كلا لك أمبر حساو انت دايب لك عادي وهو موصل كذاب حتى الباب لك خساب معصوص بصحيح تتاوى كساو حسو تدك على مالتي